راتلل دی مبارک شپ نبیانو کی سلطانا نبی آخر زمانہ پمونگ د زنگرانا نبی آخر زمانہ و پمونگ د زنگرانا نبی آخر زمانہ راتلل دی مبارک شپ نبیانو کی سلطانا نبی آخر زمانہ و پمونگ د زنگرانا نبی آخر زمانہ پمونگ د زنگرانا نبی آخر زمانہ بارا ربیع الاول نظر نلری خپل بارا ربیع الاول نظر نلری خپل حضور پکې ظهور شو حالات شلو بدل حضور پکې ظهور شو حالات شلو بدل و تیاری دکو پر ختم شویرنا شو دهر خوانا نبی آخر زمانہ پمونگا باندی گرانا نبی آخر زمانہ رات للدی مبارک شپ نبیانو کی سلطانا نبی آخر زمانہ پمونگا باندی گرانا نبی آخر زمانہ و پمونگا باندی گرانا نبی آخر زمانہ د ټولو بهترینی بانی د ښکلي دینی د ټولو بهترینی بانی د ښکلي دینی جهان پتا روخان دی د ټولو نه حسینی جهان پتا روخان دی و د ټولو نه حسینی وریزو کس پوګمای زکا پټیږي د حیا نبی آخر زمانہ پمونگا باندی گرانا نبی آخر زمانہ رات للدی مبارک شپ نبیانو کی سلطانا نبی آخر زمانہ و پمونگا باندی گرانا نبی آخر زمانہ سرداری دو جہان یہ محبوب دا پاک سبحان یہ سرداری دو جہانی محبوب دا پاک سبحانی زہم پتا شیدایم پمونگلوی احسانی زہم پتا شیدایم پمونگلوی احسانی خادم ستاسو د دریم زما دړ درمانا نبی آخر زمانہ پمونگا باندی گرانا نبی آخر زمانہ رحمت للدی مبارک شپ نبیانو کی سلطانا نبی آخر زمانہ پمونگا باندی گرانا نبی آخر زمانہ و پمونگا باندی گرانا نبی آخر زمانہ پمونگ با عنایت کئی زمونگ با حفاظت کئی مونگ واڑا گناہگاریو زمونگ با شفاعت کئی مونگ واڑا گناہگاریو زمونگ با شفاعت کئی ارشاد لیوی ربا مونگا بچکڑی دنیرانا نبی آخر زمانہ و پا مونگا باندی گرانا نبی آخر زمانہ رات للدی مبارک شپ نبیانو کی سلطانا نبی آخر زمانہ و پا مونگا باندی گرانا نبی آخر زمانہ و پا مونگا باندی گرانا نبی آخر زمانہ کلام دے د ډیر ګران محترم شاعر ارشاد علي مانیار خصوصي پیشکش او فرمایش کړه دے د تندوړاګنا شیبر ماماګل او نیاز علي مانیار په आवाज د جمیل فانی د هوم سټوډیو پروډکشن سوات لخوا وړاندې شو.